عنوان السفر عدالة الله في أدوم وتجني وأدوم تجني الثمار المرة للخيانة. أمين؟ أم جبير ناكن هذا مقدمة ما قلت عبدية كاتب السفر، تاريخ الكتابة ما خبرده حيست بنجوس السي، كتبت إلى مملكة أدوم وازوني أدوم كينة يعني أردنيين. بس نوكو نامو ياو ملاتو حاليا نوكو ملاتو كدن دركتي نوفيخو الأردنيين، بس معناه منظور الأردنية أدوم. وما قلت الغرض شو هو؟ لإظهار أن الله يجازي كل من أساء إلى شعبه، والهدف هو نبوات بشأن الحكم الإلهي، يعني خدي إكي تشوهين سر أدوم وفقري شعبي خدي فقري ملاتي خدي عرضي خو إكي فقري عرضي خو. وعنوان السفر ما قلت خدي قصيدوك تشيكر كلامك جخرو تشيكر بسر أدوم بعدلتي خدي. عبدية كي معنى سي عبدية تشي نوفيجين، معنى سي نوفيجين عبدية نوفيك عبرية جد مقطعنا عبد ويا، عبد ويا، عبد بالزمانية عبري عبد يعني خادم، يعني خدمة كور وك بروكي ما وك بروكي ما، عبد يعني خادم، يا بالزمانية عبري يهوى يعني الله، معناتها معنى سينو في عبدية خادم الله أو خادم الرب أو خادم يهوى. لذلك تشخص نوفك خوشة تشخص نوفك شيرينة خادم الله. وعبدية جكوية أصلي كندش في مملكتي نج مملكتي جورة جو مملكتي هو زي جو مملكتي هو زي أصلي جند وج أنبياء العهد القديم وجراد بيجي من أنبياء الصغار خير أنبياء الصغار جبركو هندكيوز مشكل مملكتي أدوم هنا هودي أوفكرن سر زنور دروي مملكتي هكذا ما سوراتك دن هفو تسبيكي من زكن هنايا هرو نوفي جند البتراء البتراء حتى نوكو هنايا مملكتي أدوم قوتي خو وأماني خو وإيماني خو بفي كفر نوكر بفي زنور نوكر بي جبر في كي دقوتن دقوتن كي وك مايا كاس نكون نزيكي ما ببي ونظن خير دغريه جبركو دفي ريكي تانك دو جيش نكون كشت تيكافن اكيد دو ستي كان ده هيك تيكان بيسك تيكافن حتى بكين بكون كشتن جبر في كي اماني خو بفي زنور نوكرت ادي باوريا عبد باوريا ادوم ايموني ادوم وملتي ادوم بفي كفرنوها امهارنا عددي حفتي سكت بيتش طردك الى التخم معاهديك خدعك وغلب عليك مسالموك اهل خبزك وضعوا شركا تحتك نبس ايموني خو بوزنور نوهابي نو هين تشتك دنجي هابي حليفت جندجي هابي سكت بيتش دبي طردك الى التخم معاهديك يعني اك حلف بطارو تشيكرنا اك بيمانه بطارو قد كرنا اك عهود بطارو تشيكرنا بين منيتا أدوم نبس إيموني خو بيزن أورنو هبي أدوم جبركم دولتك برفرة بوقوة دي تسخريته فعهود ومحالفات بملاته بدولته راهبي فتم دقوتش هجر أكتم دولة دن إمروان حر هفو دعوتك شو خدي أنفجر أدوم قول منن باش قولن وفيك قلت من بالجهار كنت كن قلاقي خو أدوم حالي جسر عرضي خدي جبركو براتي جموي تنبو حالي وكاو ملاته تنا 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 خيره براتي جموي براكيتا قوتي داي عددي دو بينجي فإنه قريب يوم الرب على كل الأمم كما فعلت يفعل بك كما فعلت يفعل بك وتشتك هوتي سري أدوم أدوم هرو نامو يسر عرضي خدي خدي بمارو دبي بمنو تارو دبي شو تشتك هوتي سري أدوم وأدوم هرو لسر عرضي خدي نامو يا إما تشتك هاي سر عرضي خدي حتى كان بوندكن كردستان وكردنا جمع في شوري بابا جمع في شوري بابا وأس مسؤول سر شوري خو أجر أم فنجر حميزة خدي وأجر أم توبانكن وجبوز بلندي خو ام دو نكفن روج كوري امي ببين ملاتك هابينو في خو كرد ملاتك هابينو في خو كردستان آشورين كونين امبراطوري وان كوني بابلين كوني كلدانين كونين تشتك جو نمو هاش خو هبك كرد هاش خو هب وك ملاتك كرد حل هي تفكر حميزه خدي والا هنا كبار سر ما بري بسكن ابي تبيروا ملتك هبي نوفي خو كرمانج كرد خدي روجه نينه اما روجه نبينه لي ام ببینن ملت كرد هاتن جام خدي وگرینه حمیزه خدي حمیزه خدي حمیزه خدي وقت تولي برو تحقق سودان كر كوما مسيح نادي مسيح كوني دي سفر عبادية دو مسيح دي سفر عبادية دو حقيقة عندما كنت سفر عبادية بخويني ام دبينن مسيح بخو خداي هزدار يعني الرب القدير يكو خلص ذكي شو ملتي اسرائيل مملكتي هو ذا خلص كر رزقار كر ج ادوم خدي كيوانوتا خلص مسيح رزقار فان مخلص وتشتك دنجي المسيح القاضي جبركو خدي ادوم ايدونكر دوري قاضي قاضي بس مسيح بالعهد بسفر عبدية اكي نبس گناهکارا اكي محاسبه بكي گناهکارا باورمندا جبر في اكي بريكو از اكي ایمان نکرنه از بین هاش خواه از که باورمند را بین هاش خواه. العهد الجديد كورنثوس الثانية إصحاحي ددية وعددي دوتشوري ولكن كورنثوس الثانية ضد دوتشور ولكن شكرا لله الذي يقودنا في موكب نصرته في المسيح كل حين ويظهر بنا رائحة معرفته في كل مكان. نصرة سرفرازي. دما ku ez û te em vedigerin cem Xwedê, Xwedê vê tiştan me re dike. A yekemîn rizgarbûn, rizgarbûn, necat. A di duwan pîrozî, el-qedase. A siyan paşman, el-mîras. A çaran serfirazî, el-nusra. Ê toliyê, wextê Xwedê êkê min û te rizgar bike. Êkê min û te, min û te me pîroz bike. Êkê min û te paşmanêkê bi me dê û êkê me serfiroz bidê me, toliyekê me çi bike? Êkê me istixdam bike. Axir jî el-istixdam çi dibî? Sekin di ededî 21ê de we yes'ad muxellasû muxellisûne ala cebel Sihyûn liyedînû yanî Xwedê êkê te istixdam bike manê te îdane bike miletê din. Xwedê te êkê te istixdam bike. Ji ber vê yekê em derkevin derve û em milet re bibîn. Heger hûn netên cem Xwedê, Xwedê kê we îdane bike. Cehenem vekirî ye û heye û heqîqetik e û eger tu bibî na heye. Qet ez û te em kê milet û îdo nekin. Xwedê kê te îstixdam bikê. Pir û piş rîsaletê Awbedya Xwedê bi te re deng dikê birayê min xwişka min di pêş nuqta de. A yekemîn bi te re dibî ez kê te xelas bikim. Necat, rizgarbûn, ez kê te ji agirê cehennemê xelas bikim. Ez kê te ji dûrbûna min xelas bikim. Piştî ez te xelas bikim ez kê te pak bikim. Kê te pîroz bikim, kê te pak bikim, manî tu bibê ê min. Û piştî te pak bikim û tu bibê ê min ez kê milkê xwe bidim te. Kê milkê xwe bidê te. Û piştî milkê xwe bidê te, kê bi te re wî tu serket. Tu serfiraz bû, tu intisar bû. Wê kê bi te re wî niha jî dakev meydanê. Dakev meydanê ez te istixdam bikim.